ہے جب مدینہ آتا ہے. سبحان اللہ کہہ دیجئے جب. ہر روز شب تنہائی میں فرقت کا جنون تڑپاتا ہے, دل مجبوری پہ روتا ہے جب یاد مدینہ آتا ہے. سجدوں کی کمائی ایک طرف, تیبہ کی گدائی ایک طرف, ہر چیز اسے مل جاتی ہے جو در نبی کے آتا ہے. تیری مدحت کام ظہوری کا, تیرے نام سے نام ظہوری کا, کریا کریا بستی بستی جو تیری نعت سناتا ہے. آئیے حضرات گرامی, میزبان نے مجھے یہ کہا ہے کہ احمد علی حاکم نعت کو شاید کو اٹھانے سے پہلے خواجہ محمد یار فریدی کا کلام پیش کرنا ہے, تو ایک کلام میں خواجہ صاحب کا آپ کے درمیان پیش کروں گا اور ایک اعلیٰ حضرت کا کلام پیش کروں گا, کیونکہ قبولیت کی گھڑی ہے. اور ایسا شاعر آپ کے سامنے پیش کر رہا ہوں جو کراچی سے لے کر پشاور تک دن رات سرکار کی شناخانی کر رہا ہے. حضرات گرامی, خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار فرماتے ہیں کہ جب سرکار کا نور ظہور ہوا, کہا آج دل بر شکل جہان آیا, ہر صورت عین عیان آیا, کت آدم تے کت شیش نبی, کت نو تے کت طوفان آیا. ابو بکر عمر عثمان کی تھا, کت اسد اللہ دی شان آیا, من کنت مولا ہو فعلی المولا, جس کا میں مولا ہوں اس کے علی مولا ہے. ابو بکر عمر عثمان کی تھا, کت اسد اللہ دی شان آیا. آگے چل کر فرمایا, کل شے وچ کل شے ظاہر ہے, سونا ظاہر عین مظاہر ہے, کت ناز نیاز دا ماہر ہے, کتھے درد کتھے درمان آیا. خاموش مرید اسرار کو, اللہ اکبر, یا رسول اللہ, یا علی, کل شے وچ خاموش فرید اسرار کو, چپ بےہود گفتار کو. آپ تعریف کرتے آئے کرتے آئے, نہ رہا گیا, کہا خاموش فرید اسرار کو, چپ بےہود گفتار کو, پر غافل نہ تھی یار کو, اے لا ربی فرمان آیا. آج دل ور شکل جہان آیا, ہر صورت عین عیان آیا, کت آدم تے کت شیش نبی, کت نور تے کت طوفان آیا. آئیے حضرات گرامی, اعلی حضرت امام اہل سنت احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں, آپ نے فرمایا, آپ بیٹھے ہوئے عاشقان مصطفیٰ, آپ نے نقشہ کھینچا, وہی رب ہے جس نے تجھ کو ہما تن کرم بنایا, ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں بتایا. تجھے حمد ہے خدایا, تجھے حمد ہے خدایا. آگے چل کر فرمایا, وائزا فرغتا منصب, ملا ہے تجھ کو منصب, جو گدا بنا چکے اب اٹھو وقت بخشش آیا, کرو قسمت اتایا, کرو قسمت اتایا. آگے چل کر فرمایا, وہ کواری پاک مریم, وانا فقط فیہ قدم, ہے عجب نشان اعظم مگر عام نہ کا جایا, وہی سب سے افضل آیا, وہی سب سے افضل آیا. آخر میں آ کر کہتے ہیں, اعلی حضرت ہمیں اے رضا تیرے دل کا پتہ چلا ہوا مشکل, ہمیں اے رضا تیرے دل کا پتہ چلا با مشکل, در روضہ کے مقابل ہمیں تو نظر آیا, یہ نہ پوچھ کیسا پایا, یہ نہ پوچھ کیسا پایا, وہی رب ہے جس نے تجھ کو ہما تن کرم بنایا, ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں بتایا. آئیے حضرات گرامی, اب بلا تاخیر ملک کے نامور شاعر, شاعر اہل سنت نعت گو شاعر جناب محترم عزت باب احمد علی حاکم صاحب سے گزارش کروں گا کہ وہ آئیں بارگاہ رسالت امام صلی اللہ علیہ وآلہ وسلم کے حضور نذرانہ عقیدت پیش کریں. استقبال کیجئے, ایک ہاتھ کھڑا کر کے اللہ کی وحدانیت کا جواب دیں اور دوسرا ہاتھ کھڑا
کر کے سرکار کی رسالت کی گواہی کا جواب دیں اور پتہ چلے کہ بھائی حافظ محمد جمیل کے گھر میں ذکر میلاد مصطفیٰ ہو رہا ہے. نعرہ تکبیر بھائی اور بلند آواز کے ساتھ, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, محفل ذکر مصطفیٰ, محفل میلاد مصطفیٰ, علماء اہل سنت, نعت گو شاعر احمد علی حاکم صاحب. بسم اللہ الرحمن الرحیم. معزز سامعین السلام علیکم. خدا بن تعالیٰ کا لاکھ لاکھ شکر ہے کہ مجھ ناچیز کو اتنے بڑے منصب پہ کھڑا کر دیا. آپ بھی بڑے خوش نصیب ہیں کہ اس پاک محبوب کی پاک محفل میں حاضر ہیں جس کی محفل خود خدا سجاتا ہے. سبحان اللہ. یہ کوئی معمولی بات نہیں, بہت بڑی بات ہے. کہاں میں کمینہ, کہاں شاہ ذکر شاہ مدینہ. میں سوچ رہا تھا کہ نعت پڑھنے جا رہا ہوں, لیکن جب نعت کا لفظ اپنے ذہن پہ چھاتا ہے تو میرے خیال میں آپ بھی اسے اتفاق کریں گے کہ ہماری زبان اس لائق نہیں ہے کہ شان محمد میں ایک لفظ بول سکے. بس اللہ ہی ہے جو اس کی ثنا کے لیے کافی ہے. میں آپ کے شہر میں پہلی دفعہ حاضر ہوا, آپ کا عشق, آپ کا ذوق دیکھ کر بڑا دل خوش ہوا. دعا ہے کہ اللہ تعالیٰ آپ کا یہ عشق, یہ ذوق سلامت رکھے اور آپ تا حشر, تا حیات اپنی رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. بلند آواز سے صلی اللہ علیہ سنانے کو تیار نہیں ہوں جب تک مکمل درود پاک نہیں پڑھیں گے سب مل کر. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا تے جندے وچ نہیں عشق
نہیں آ سکدا حاکم سونے تے ذکر تو وکھ لے کے سانو کدی سرور نہیں آ سکدا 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 شاہ صاحب قابل توجہ مصرا کوئی کردا اے کئیاں ویکھے یار سمندر کئیاں ویکھے یار سمندر تے کئیاں یار سفینے نوں ویکھیا اے کئیاں زر دولت دی دید کیتی تے کئیاں یار خزینے نوں ویکھیا تے کئیاں حاکم چمک دے پر ویکھے کئیاں لال نگینے نوں ویکھیا اے جنت نو کی تکنا جنا اکھیاں مدینے نو ویکھیا اونا اکھیاں جنت نو کی تکنا جنا اکھیاں مدینے نو ویکھیا اور یہ میرے محبوب دے حسن دا خاصا ہے کہ سج دھج کے لکھ پیا شمس آئے تھوڑا جہ بول کے طبیعت لڑے گی تو سنا یہ جی نہیں کیونکہ تسی جس محبوب دی بارگاہ وچ بیٹھے ہو اتنے زبان جدو بندہ تالے لا کے بہ رہے تو پھر انج لگتا ہے جی نہیں کوئی منگن دے رہا نہیں ہاں سج دج کے لکھ پیا شمس آوے حسن یار دا توڑ نہیں ہو سکدا او دے کرم تے فضل تے قطریاں دا ہر جگہ نچوڑ نہیں ہو سکدا اور باجو عشق حاکم دل کملا بلا شک انموڑ نہیں ہو سکتا کملی والے دا جوڑ نہیں ہو سکدا ہوئے یوسف تے پاوے کوئی چن فلکی کملی والے دا جوڑ نہیں ہو سکدا واحسن من قلم ترکت تو عینی واجمل من قلم تلد النساء کملی والے دا جوڑ نہیں ہو سکدا حضرات میرے مصطفیٰ دا میلاد تو سنتے ہی رہتے ہو کیونکہ میں تھوڑے شہر پہلی دفعہ حاضر ہوا ہو سکتا ہے زندگی وفا کرے نہ کرے کوئی اتھوں اٹھے نہ اٹھے
ان کو بتا دیں, لیکن ان امانت دے تحت میں چیز بس تھوڑے سبور دوں. مولا علی کی پیدائش ہوئی, علی نے تیرے تے میرے نبی دے آن تو پہلے اکھا ہی نہیں کھولیا, اکھا ہی نہیں کھولیا. اس زمرے نو سامنے رکھ کے اس کیفیت نو محسوس کرتے ہوئے میں جو قلم وچ لکھ سکیا کیوں نہیں کھولیا. علی جمے تے علی دی ماں اکھے بڑا چپ کچھ بھی بولتا نہیں, جے کوئی پین یا کھان نو چیز دے ذرا بھر بھی اونوں بولتا. اور تیرا ویر دیکھ لے خود جا کے کول دا نہیں, باقی ہور تے ذرا بھی گلا کوئی نہیں, ایکو فکر اکھی نو کھول دا, ایکو فکر اکھی نو کھول دا نہیں. تخیل اپنا تو ہن کی ہویا, لے کے علی نو گود تے نبی بولے, لے کے علی نو گود تے نبی بولے, کوئی بولے آسان بولتے سہی, ذرا ویخ تو کنجیے گود اندر اج شان اپنی نو تولتے. لے کے علی نو گود تے نبی بولے, کوئی بول آسان بول تے سہی, ذرا ویخ تو کنجیے گود اندر اج شان اپنی نو تولتے سہی. تے گڈی لبدی جدو سرکار پائی نالے کہتے سی نو پولتے سی, او جس مکھ دیاں قسم رب کھاوے اونو تکن لئی اکھیاں کھولتے سی. جس مکھ دیاں قسم رب کھائے اونوں تکن لئی اکھیاں کھولتے سہی. اے آواز جدوں میرے مولا دے کناں تے پیا تے ہویا کی, سنیا جد سخن تے علی مولا اکھاں کھولیاں جیڑیاں بند ہے سی, ہر حکم تو ہے سی آزاد, لیکن اس حکم دا علی پابند ہے. تکیا مکھ تے تور دی جھلک دسی, ہوش دی تند ہے سی, کھلے اکھ تے رخ محبوب دسے, مولا علی نو ایہو پسند ہے. وہ پسند ہے سی, جوان ہوئے مولا علی. ایک دن میرے تے تیرے محبوب نے پوچھا, علی میرے آن تو پہلا اکھ ہی نہیں سی کھول گیا, کیا مسئلہ؟ جواب کس طرح ہوئے؟ پوچھا ایک دن نبی نے علی کو کیوں نہیں کھولی اکھاں, پوچھیا ایک دن نبی نے علی کو ذرا دس خا دل دے چین جانی, بعد جمن دے کر کے بند اکھیاں, کانو ہویا سے اینا بے چین جان. حاکم علی نے موڑ جواب دیتا,
شہ سکلین جانی کہ پہلی نظر تے دسے نا غیر کتے اسا تائیوں نہ کھولے سینین جان پہلی نظر تے دسے نا غیر کتے اسا تائیوں نہ کھولے سینین نین جان یا خوشی صاحب اور ایل اسٹیج دوست جے بیٹھے نے شاہ صاحب کو سوچ نظر جیسے ربائی تھی ہاں ربائی کہ محبوب دا بولیا ہر جملہ سبحان اللہ ہر جملہ جے کر آئین نہ بندا تے کی بندا او دے قدم دی خاک دا ہر ذرہ جے حرمین نہ بندا تے کی بندا او دے قدم دی خاک دا ہر ذرہ جے حرمین نہ بندا تے کی بندا ارغم خار امت دا دکھی علی حاکم چین نہ بندا تے کی بندا چوسن والا زبان محمدی نو جے حسین نہ بندا تے کی بندا چوسن والا زبان محمدی نو جے حسین نہ بندا تے کی بندا محبوب دا بولیا ہر جملہ جے کر آئین نہ بندا تے کی بندا او دے قدم دی خاک دا ہر ذرہ جے حرمین نہ بندا تے کی بندا ارغم خار امت دا دکھی علی حاکم چین نہ بندا تے کی بندا چوسن والا زبان محمدی نو جے حسین نہ بندا تے کی بندا اور اپنی بولی طرف آندے ہوئے کہ درود پڑھانا ہے اس طرح پڑھانا ہے گل ادھا نہیں ہوندی گل اندر دی ہونی چاہیے کہ کملی والے دے قدم دے نقش باجو کملی والے دے قدم دے نقش باجو کسے ہور نشان دی لوڑ کوئی نہیں ہووے جو قربان نہ سونے تو ایسی جند تے جان دی لوڑ کوئی نہیں جند تے جان دی لوڑ کوئی نہیں ہور کسے دی لوڑ نہیں اکو ذکر محبوب دا ہے کافی ہو کسے ہور بیان دی لوڑ کوئی نہیں تے جو نہ پڑے درود حضور اتے حاکم ایسی زبان دی لوڑ کوئی جو نہ پڑے درود حضور اتے حاکم ایسی زبان دی لوڑ کوئی نہیں پڑھیے صلی اللہ علیہ کیا وسلم علیک یا حبیب اللہ